باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین، تساں نا میزبان نعمان شوکت ایک نئی ویڈیو کنی تساں نی خدمت وچ حاضر ہے۔ میں امید کرنا کہ ماڑے تکنے آلے تساں سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل نعمان شوکت ولاگ۔ تے اج ساڑے چھترو چ بارش ہونی پئی، بارشاں چ کھلتا ہویا، تے اس وجہ سے تیز بھی بولنا ہے۔ تے تساں تکی رہے ہوسو کہ ایک طرف تساں ادھر سورج لگنا پیا، ایک طرف تساں ادھر بڑی زبردست بارش ہونی پئی۔ تے اللہ تعالیٰ نی قدرت ہے کہ اساں آکھی سکنے آں کہ بڑے وڈیرے آخنے ہونے سے، عام ایک کہاوت جیڑی ہے مشہور ہے کہ گدڑی گدڑا نا بیاہ ہونا پیا۔ تے اس نے او مناظر، بارش بھی لگی ہوئی تے نال ادھر سورج بھی چڑھیا۔ بارش بھی لگی ہوئی تے نال دھپ بھی چڑھی ہوئی۔ تے اے اللہ تعالیٰ نی قدرت ہے، او جو چاہے کر سکنا۔ تساں تکی سکنے ہو کہ ایک طرف اے بادل ہے، تے میں بارش وچ کھلتے آیا، تے ایک طرف تساں تکنے ہو پے بارش لگی ہوئی۔ اے تکی کنو، ادھروں بارش بھی لگی ہوئی، تے تساں نال ماڑا شاولا بھی تکی سکنے ہو، سورج بھی چڑھیا۔ تے ماشاءاللہ بڑا زبردست موسم ہوئی گیا۔ تساں پتہ ہے کہ کافی موسم گرم سی پہلیاں دناں وچ، تے ایک دو واری بارش چڑھی، لیکن اس نے باوجود بارش ہونی کونی سی۔ تے پھر کل پرسوں جے بارش پھر ہوئی، اس تو بعد ماشاءاللہ اج بھی بڑا زبردست موسم ہے، اج بھی بارش چڑھی ہوئی۔ تے ایک طرف تساں تکنے ہو پے جھڑ ہے، ایک طرف تساں تکنے ہو پے سورج آ، ٹھیک ہے، لیکن بارش بھی جیڑی ہے او بھی لگی ہوئی، جھکھڑ بھی جھلنا پیا۔ ماشاءاللہ اللہ تعالیٰ نی قدرت ہے، اللہ تعالیٰ نی ذات جو چاہے کر سکنی۔ بڑی تیز ماشاءاللہ بارش ہونی پئی جی، فون بھی ماڑا سجنا جانا۔ تے تساں تکی سکنے ہو بارش بھی ہونی پئی تے نال ہی دھپ بھی چڑھی ہوئی، دوئے کم۔ بڑی سوہنی بارش ہونی پئی۔ اے تساں تکنے ہو پے ایک پاسے دھپ ہے، نال ہی بارش ہونی تے چمکنی بارش ٹہنی پئی، دسنی پئی۔